بسم الله والصلاة والسلام على رسول الله. Assalamu alaikum, azulfullah wal marhamaison. Bonjour et bienvenue sur ma chaîne. Donc aujourd'hui, on va voir ensemble un plat traditionnel kabyle qu'on prépare en hiver, très bon. Ça réchauffe bien. إذا اليوم راح نديروا وصفة قبائلية على طريقة القبائل الصغرى والقبائل الكبرى. هي قطع ورمي ولا تيمك الزرت ولا افتر قسول، احنا نقولوا لها تفتاوشت. طبق صحي ولذيذ جدا ونتمنى ناكلوه بزاف في فصل الشتاء. قبل ما نروحوا للوصفه نتمنى تشتركوا في القناه اذا ما راكوش مشتركين، وما تنسونيش في لي لايك les pouces bleus. N'oubliez pas à vous abonner à la chaîne si vous n'êtes pas encore abonné et n'oubliez pas de liker la vidéo. اذا نروحوا مباشره للوصفه. انا هنايا شمخت العجين تاعي في الليل، عندي السميد الرطب تاع العجين وملح والماء، دونك العجينه ما تكونش تتلاصق وما تكونش يابسه. دونك جي بريباري ما بات لا في، جي مي دو اون كونتيتي دو semoule fine, un peu de sel et d'eau. La pâte ne doit pas être collante ni dure. Donc là le lendemain j'avais pétrir ma pâte 15 minutes. عجنتها غد من داك عجنتها 15 دقيقه فقط. هنا راني بديت نقرص فيها. Donc là je commence à faire des petites boules، ديروهم صغيورين ماشي كيما تاع المسمن يجوا كبار، نفس العجينه تاع المسمن، لا ميم بات كو لو مسمن. لا جو باديجون مي بولات افيك ان بو دويل. هنايا ندير لهم شويه زيت ونغطيهم نخليهم يرتاحوا على الاقل ساعه. دونك جو كوفر لي بتيت بول دو بات et je laisse reposer au moins une heure. Là je vais faire ma sauce. La sauce il y a juste des légumes sans viande، المرقه بدون لحم. عندي بصله مقطعه، عندي الكابويا، انا درت قرعه حمراء، تقدروا ديروا القرعه الخضراء يعني الكوسه عادي. ان اونيون كوبي اون بتي دي، du potiron, on peut remplacer potiron par de la courgette, une petite carotte, pomme de terre et un piment, c'est facultatif. وعندي جزر مقطع وبطاطا مقطعه وحبه فلفل حر اذا حبيتوا ديروه. اذا هنا ديت مرميطه كبيره، لازم تديروا مرميطه كبيره باش كي تبداو تعمروهم ترفدوا العجينه تقدر تدخل لكم. Donc il faut travailler avec une grande marmite. C'est très important pour qu'on puisse bien mettre la pâte à l'intérieur. Là j'ai mis un peu d'huile d'olive, donc ce plat se prépare avec beaucoup d'huile d'olive. هنايا الطبق هذا يحضر بزيت الزيتون باش يكون صحي كما يعني يحضروه ناس زمان. حطيت زيت الزيتون سخنت. Là j'ai réchauffé l'huile et j'ai mis mes légumes. هنا حطيت كامل الخضروات تاوعي و نقليهم شويه في الزيت. Je vais revenir un peu mes légumes. Là j'ai rajouté les épices. عندي j'ai du sel, curcuma, piment en poudre, un peu de poivre, de l'ail en poudre et du راس الحانوت. يعني التوابل ديروا واش تحبوا، يعني الملح، انا درت ملح وفلفل كحل، فلفل احمر حار وثوم بودره والراس الحانوت والكركم. انا هادو هما التوابل اللي حبيت نديرهم. إذا نزيدهم مع الخضر. donc je rajoute ces épices aux légumes et je fais revenir un petit peu، يعني غير شويه برك، ما تخلوش التوابل اللي حتى يتحرقوا، ما يمدوش يعني البنه المرقه. là je rajoute de l'eau chaude، c'est très important. هنايا لازم ديروا ماء يكون ماء مغلي. اذا الماء تحتاج بزاف، الوصفه هذه تحتاج بزاف الماء لاننا نحتاجوا بزاف المرق، لانه العجين راح يطيب داخل المرق. on aura besoin beaucoup d'eau parce que la pâte va cuire dans la sauce. اذا هنا راح نخلي الخضرات والتوعي يطيبوا. là je vais couvrir et je vais laisser les légumes cuire. par contre là je vais mettre de la tomate. الا عندكم طماطم حبه ديروها si vous avez de tomates fraîches، طماطم طازجه. انا هنا استعملت تاع العلبه. donc j'ai mis كولي دو tomates à peu près 2 à 3 cuillères à soupe، حوالي 2 الى 3 ملاعق طماطم. هنا رايحه بعد ما ارتاحت العجينه تاعي رايحه نبدا نحلها. donc là après le repos de ma pâte je vais commencer à ouvrir la pâte، نبدا نحلهم كيما المسمن نجبدوهم. حتى ولو العجين تقطع ما فيه ما كان حتى مشكل. هكذا نبدا نجبدها حتى تولي رقيقه. donc je vais commencer à ouvrir ma pâte bien fine, vraiment très très fine, vous allez voir ça. voilà on voit la pâte elle est bien fine. قلت لكم الا تقطعت ماشي مشكل.
هكذا. هذه على طريقة القبائل الكبرى. حنا جهتنا نقولوا لها تفداوش، من جهتنا حنايا كاين اللي يقولها تيميك الزرت، كل واحد كيفاش يقولها. دونك j'ai fait la première façon à la façon de la grande Kabylie. Nous on le fait comme ça, on coupe pas la pâte, on la fait comme ça et on la met dans la sauce. On la laisse 2 minutes pas plus et on la retire. On la laisse pas dans la sauce. حنايا هكذا جهتنا طيبوها هكذا، نرموها هكا ما نقطعوهاش ونخلوها حوالي 2 دقائق ونرفدوها، تبدا تطلع على السطح المرق ونرفدوها ونحوها في الصحن. هذه طريقة القبائل الصغرى. هنا je vais vous montrer la façon de la petite Kabylie. la petite Kabylie يقولوا لها افتر قسول، وما على باليش ولا كان تاني كاين مناطق كيفاش يسموها جو سي با. المهم تاني كيف تحلوها. دونك فوالا on tire la pâte bien fine. Après on commence à plier. من بعد نبداو هكذا نديروها، نديروها هكذا حربوش، نبداو نطويوها. فوالا. ابري اون كوب دي بتيت بوند، نقطعو هكذايا هكذا، نقطعوها مراسن هكذا صغار، دي بتي مورسو. ومن بعد كي نجيو رايحين نحطوها نبداو نحلو فيها. ابري اون سي بتيت بوند اون اوuvre on les ouvre et on les met dans la sauce. on les laisse cuire, on les retire pas. هنايا فقط هنايا على هذه طريقة القبائل الصغرى، نحلوهم ونرموهم في المرق ونخلوهم يطيبوا وما نحوهمش، عكس تاع المنطقة القبائل الكبرى. تقدروا كذلك تحلوها هكذا بلا ما تكوروها. on peut aussi faire cette façon, elle est encore très simple هكذا. المهم هنايا الطبق تاعي راه طاب، دونك لا بات الي كويت سي بون، لو بلا اي بري. هنا راه واجد. هنايا تاع منطقه القبائل الكبرى كنت تشوفوا فيهم نحوهم ونديروا عليهم زيت الزيتون. دونك فوالا ça se mange avec de l'huile d'olive. ce plat se consomme بيان شو. هنا الطبق هذا ناكلوه سخون. اذا هاي لك قطع ورمي ولا تيمقزات ولا افتر قسول، كل واحد كيفاش يسميه، كيما حنا نقولوا تفداوش. يتواكل، راه واجد يتواكل سخون. نتمنى الوصفه تكون عجبتكم. جيسبر لا سا vous a plu. je vous dis à très bientôt ان شاء الله. نقول لكم الى وصفه جديده والسلام.